بونو امضالا. نمه‌دیر بو؟ امضالا. دوکتورلر جواب ائله‌ییب بیله‌می. هه؟ یا گئدک گؤروم نمه اولوب سنه؟ گل بورا گؤروم سنه نمه اولوب. آداخلی نئجه اولدو؟ بس سن گلمیر آپارایاجاق هئزی. سنتورو ییغدی. کیم؟ ساکا. آداخلی. بابا، گئتدیم ائوه، آداخلی‌یا زادا دئدیم ها، شله کوله‌یی زادی ییغیشدیر، دده ننه ائوینه خداحافظ. نییه؟ کول قویون باشییا. بابا، گئتدیم دوکتوره، آزمایش وئردیم. دوکتور دئدی، یا بیر آی واختی وار، سن اؤلورک. من ده گؤردوم ده بیر آیا اؤلورم ها، بیر آز گؤزومده پول وار ایدی. بیر آز دا کی فامیلین زادین قولاق مولاغین کسدیم. هارا سوردوم؟ تاپایا. تاپایا هارادیر؟ تایلندا. بیر آی آ چنگیز، عشق و حال بیره ها. کئش گئدک گؤروم ها. عشق و حال ها. بیر زاد دئییرم، بیر زاد ائشیدیریک. تایلندده. نمه آداملاری، نمه تایلندی. خوب. بیر یول قاییتدیم، گلدیم. گؤر، بیر آی رد اولدو. گؤردوم، من اؤلمورم. بیر یول آپاردیم دوکتوره، دوکتور دئدی، جواب آزمایش اشتباه اولوب. من ده شکایت ائله‌میشم، بونو امضالا. خوب، کال صغیر، بو کی قشنگدیر، اؤلمه‌میشیک. گئت آداخلی‌نین الیندن یاپیش، گل مبلمانی گؤتور آپار زندگی ائله‌یین ده تویو توت. اولان یئتیشمیش صغیر. گئتدیم تایلنده، HIV توتدوم.